السلام عليكم أبناء التلاميذ السنة السادسة من التعليم الابتدائي. اليوم إن شاء الله غادي ندير لكم الدرس ديال لوكتوغراف باج 34. كيف ما وعدتكم البارح أنني غادي نستمر إن شاء الله في تتمة الدروس. المهم عندنا اليوم العنوان ديال الدرس لي مو انفاريابل. تبعوا معايا هنايا. j'observe et je découvre. ألاحظ وأكتشف. À vélo, il faut toujours rouler sur la droite. يعني بالبيسيكليت خصنا دائما نتمشاو على اليمين ديالنا، ناخدو اليمين ديالنا. عندنا هنايا autrefois، يعني كيف ما تنعرفوا شنو هي autrefois سابقا، يعني سابقا les gens voyageaient à dos de chameau. سابقا الناس كانوا كيسافروا على الظهر ديال الجمل. Un enfant de moins de 10 ans doit être assis à l'arrière de la voiture. طفل اقل من 10 سنوات خصو يجلس للور، ما يجلسش القدام في الطوموبيل. Ne roulez pas vite, c'est dangereux. ما تسوقش بسرعه راه خطر. كيف ما كتلاحظوا هاد لي مو اللي راهما قدامكم بواحد لا كولور ديفيرون، شنو تنعنيو بهم؟ المهم هنا نزيدو نجاوبوا على هاد الاسئله، غادي نزيدو نفهموا اكثر وندعموا المفاهيم ديالنا. je manipule et je réfléchis. observe les mots en couleur. قالك لاحظ الكلمات التي هي بلون مغاير. Si tu mets la phrase C au pluriel, مثلا إلا وضعنا la phrase C au pluriel, un enfant de moins de 10 ans doit être assis à l'arrière. إلا وضعناها في البلوريال، واش لو مون en couleur غادي يتبدل؟ لو مون couleur change-t-il؟ لو مون couleur ne change pas. علاش؟ غادي نشوفوا من بعد علاش، ياك؟ غادي نكتبوا هنا في العنوان في الجواب، غادي نديروا لو مون couleur ne change pas. فهمتوا؟ سيمون sont-ils un genre ou un nombre؟ هاد الكلمات اللي هما بلون مغاير واش عندهم شي نوع او عدد؟ لا، ils ne sont pas un genre، ils n'ont pas ni de genre ni de nombre. Où font-ils rouler à vélo؟ فين نقدر نسوق بالفيلو؟ طبعا il ne faut pas rouler sur la droite، à gauche. Il faut rouler à vélo à gauche. Quand voyageaient les gens à dos de chameau? Quand? Autrefois les gens voyageaient à dos de chameau. Autrefois, le temps. Quel âge a un enfant qui doit être assis à l'arrière de la voiture؟ شحال العمر ديال الدري اللي يقدر يجلس في القدام؟ يعني plus que 10 ans يقدر يجلس القدام، moins de 10 ans يجلس اللور. مفهوم؟ هنا relève la question numéro 7. relève les mots qui t'ont servi à répondre. يعني الكلمات اللي قدرنا نجاوبوا بهم راهما لي مون كولور، toujours sur autrefois moins vite etc. مفهوم؟ يعني هاد لي مو هادو اون كولور نون با ني دو جونغ ني دو نومبر، لا عندهم نوع ولا عندهم عدد. ما نقدروا نقولوا عليهم ماسكولين او فيمينا، مذكر او مؤنث، ولا نقدروا نقولوا عليهم سينغولير بلوريال يعني مفرد او جمع. غنجيو هنا للجوغوتيان باش نزيدو نفهمو مزيان هاد لي مو انفاريابل اللي كنقصدو بها الاسماء المبنيه باللغه العربيه، يعني الكلمات التي لا تتغير هي الاسماء المبنيه باللغه العربيه. مفهوم؟ هنا عندنا لي مو انفاريابل. كيف ما كتشوفوا لي مو انفاريابل سون دي مو كي نون ني جونغ ني نومبر. leur orthographe ne change jamais. il n'y a pas de règle particulière. يعني هاد لي مو اللي هما اون كولور اللي في هاد سميتو ما عندهم لا نوع ولا عدد وما تيتبدلوش.
il existe plusieurs catégories de mots invariables كاينين بزاف ديال لي كاتيجوري بزاف ديال الانواع ديال لي mots invariables. لي بروبوزيسيون منهم لي بروبوزيسيون كاملين، منهم لي زادفيرب كيف ما نقولوا الحال، منهم لي كونجونكسيون اللي هما ادوات الربط. وهاهما عندكم هنا كيف ما كتشوفوهم قدامكم كاملين، ها هما بالاحمر، هادو منهم ادوات الربط ومنهم لي بروبوزيسيون. هنا et voici quelques-uns appartenant à les catégories des adverbes. des adverbes اللي هما الحال. هنا هما بعض الكلمات اللي كينسميو لي زادفيرب، بحال مثلا bien, vite, gentiment, maladroitement, demain, autrefois, maintenant, bientôt, quand, avant, après. Ce qui indique le lieu اللي كنقصدو بهم le lieu، هادو كنقصدو بهم le temps، هادو كنقصدو بهم le lieu، الزمن والمكان. ici, là, dehors, dessus, dedans, sur. Ce qui indique la quantité beaucoup, peu, moins, plus, trop, très. D'autres mots invariables بعض الكلمات أخرى التي لا تتغير servent à relier deux propositions. préposition conjonctive de coordination اللي هي دائما كنعرفوها mais oui donc or ni car. وكاينه هنايا parce que etc. أدوات الربط. مفهوم؟ غادي نجيو هنايا للتمارين الصفحة 35 la page 35. je m'entraîne. Souligne les mots invariables. Demain, tu vas prendre le train. Demain هو le mot invariable اللي كنقصدو بها le lieu. Se déplacer à pied est beaucoup plus écologique. Beaucoup هي le mot invariable. L'hôtesse de cette auberge parle gentiment. Gentiment, c'est le mot invariable. غادي نسطرو على demain في la phrase A, la phrase B beaucoup et la phrase C gentiment. Partons vite maintenant. La phrase D نسطرو على vite et maintenant la phrase E. Partons bientôt نسطرو على bientôt en vacances. Nous partons bientôt en vacances. هنا on joue أحيط ندورو. Les mots invariables, à quoi servent-ils? مفهوم؟ il roule vite. vite c'est le temps. نديرو هنا vite le temps. avant de voyager, avant il faut contrôler. غادي نكتبو هنا avant هي le mot invariable. هنا في la phrase hier le lieu avant le temps حتى هي le temps indique le temps. hier indique حتى هي le temps. مفهوم؟ c'est dans ce village le lieu dans le village dans mot invariable ما كتغيرش le lieu. autrefois le temps. nous faisons beaucoup à vélo le temps. هنا عندنا la question je m'évalue complète أتمم les phrases avec le mot invariable qui convient. الملائمة غادي نعمروا الفراغات بالكلمة التي لا تتغير لكن الكلمة الملائمة في الجملة. le voyage dans le désert يعني السفر في الصحراء agréable زوين بزاف غزال رائع. les hôtels du sud du Maroc sont très attrayants. عندنا هنايا درنا الكلمة الملائمة الأولى في la phrase A dans و la phrase B très. Elle est revenue rapidement de son voyage. الكلمة الملائمة les mots invariables qui conviennent c'est rapidement. هنا la phrase dit maintenant tu peux nager. tu as pris des cours de natation لأنك خديتي الدروس ديال السباحة تقدر تسبح. on tourne les mots invariables et place-les dans le tableau ci-dessus. عندنا واحد لو طابلو وعندنا هنايا 5 phrases. غادي ناخدو لو مو انفاريابل ونحطوه هنايا دو مانيير. نحطو قدامو دو طون، نحطو قدامو دو ليو، دو كونتيتي غوليو دو بروبوزيسيون، يعني نعرفو شنو هما. المهم لا فراز غادي نحطوها في دو مانيير اللي هي فريمون. أعتذر أبناء التلاميذ عن هذا التوقف. المهم غادي نكملو. قلنا هنايا اونتور لي مو انفاريابل اي بلاس لي دون لي طابلون سي ديسو.
في لا فراز ا عندنا كار هي لو مون انفاريابل، لا فراز بي سوفون اي دون، لا فراز سي سودان، ولا فراز دي عندنا بوكو، لا فراز او عندنا فريمون اي بوندون. المهم لي مون انفاريابل كملناهم هنايا في هاد لو طابلو. درنا دو مانيير لي مون انفاريابل اللي كنقصدو بانهم دو مانيير، هي فريمون دو طون اللي هي سوفون، دو ليو دون، دو كونتيتي بوكو. اللي غادي نربطو بها غولي دو بروبوزيسيون هي كار. وهكا غادي نكونوا خدمنا لاباج 35 بالتمارين ديالها كاملين. جو مونترين جو ميفالو. صافي ابناء التلاميذ، كنتمنى تكونوا فهمتوا الدرس ديال لي مون انفاريابل اللي هما راه ما عندهم لا عدد ولا نوع، ياك ما تيتغيروش. وهذا هو الدرس ديالنا ابناء التلاميذ، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.